جڑے دن دے بھی رات دے بھی سبحان اللہ انہاں دی یاداں ہر سنگیت دے دل وچ موجود نے بے شک میں پچھلے جمعے تے چار وے کیا سی میں آکھیا سلیر والے ہو تواڈے ہر چہرے چوں فاروق نظر آندا ہے حق اس واسطے کہ وزیر اعظم صاحب نے میرے نال سلیر دی گلیاں گلیاں گھر گھر پھر کے ایک ایک بوٹا لایا سبحان اور سلیر چوراہی باغ بنیا حق انہاں دی یاداں ہمیشہ قائم رہن گیاں انشاءاللہ جب تک حزب اللہ موجود ہے وزیر اعظم رحمت اللہ علیہ ادو تک موجود رہے انشاءاللہ حزب اللہ نے ہمیشہ رہنا ہے اور فاروق صاحب نے بھی ہمیشہ انشاءاللہ حق شاگرد کا یقین استاد پر نہ ہو شاگرد کا یقین استاد پر نہ ہو تو کبھی کامیاب نہیں ہو سکتا بے شک سبحان اللہ مریض کا یقین ڈاکٹر پر نہ ہو تو کبھی صحت یاب نہیں ہو سکتا بے شک سپاہی کا یقین سپاہ سالار پہ نہ ہو تو کبھی فتح یاب نہیں ہو سکتا بے شک راہ رو کا یقین رہنما پہ نہ ہو کبھی منزل یاب نہیں ہو سکتا بے شک اور مرید کا یقین اپنے مرشد پہ نہ ہو تو کبھی فیض یاب نہیں ہو یقین کمزور ہو یقین کمزور ہو تو ابو الحکم ہو کر بدنام ہو جاتا ہے بے شک یقین کمزور ہو تو ابو الحکم ہو ابو الحکم ابو جہل بن کر بدنام ہو جاتا ہے بے شک یقین کامل ہو تو بلال حبشی دور رہ کر بھی صاحب مقام ہو جاتا نعرہ رسالت ہتھوں بلند کر کے بولو نعرہ رسالت کمزور ہو تو راضی الفاظ میں الجھ جاتا ہے یقین کمزور ہو تو راضی الفاظ میں الجھ جاتا ہے یقین کامل ہو تو غزالی عشق میں فنا ہو کر صاحب بقا ہو جاتا ہے یقین کمزور ہو تو برشے فلسفہ تکرار ازلی میں فنا ہو جاتا ہے یقین کامل ہو تو ایک بار مقام کبریا سے آشنا ہو جاتا ہے یقین کمزور ہو تو ابل فضل اور فیضی وقف دربار ہو جاتا ہے یقین کمزور ہو تو ابل فضل اور فیضی وقف دربار ہو جاتا ہے یقین کامل ہو تو مجدد الافسانی کا دربار مطلع انوار ہو جاتا ہے اس بندے کو کبھی رب نہیں ملتا جو رب کو کبھی نماز میں تلاش کرے اللہ کبھی قرآن میں تلاش کرے جو رب کو کبھی نماز میں تلاش کرے کبھی قرآن میں تلاش کرے کبھی مسجد میں تلاش کرے کبھی کعبہ میں تلاش کرے کبھی بیت المقدس میں تلاش کرے کبھی ایک پیر کے پاس جائے کبھی دوسرے پیر کے پاس کبھی تیسرے پیر کے پاس کبھی چوتھے پیر کے پاس کبھی پانچویں پیر کے پاس ہر مقامات پہ جانے والے کو اللہ مختلف مقامات پر جانے والے کو رب نہیں ملتا رب ملتا ہے اسے جو ایک مقام پر جانے والے وہ بندہ بھی صحیح ہے وہ بندہ بھی ٹھیک ہے صحیح ہے وہ بندہ بھی ٹھیک ہے جو داتا دربار جا رہا ہے اللہ
رب کے ولی کے پاس جا رہا ہے نا، وہ بندہ بھی ٹھیک ہے جو داتا دربار جا رہا ہے، وہ بندہ بھی ٹھیک ہے جو بابا فرید کے پاس جا رہا ہے، وہ بندہ بھی ٹھیک ہے جو مجدد رفسانی کے پاس جا رہا ہے، وہ بندہ بھی ٹھیک ہے جو بابا جی خواجہ نور محمد کے پاس جا رہا ہے، وہ بندہ بھی ٹھیک ہے جو پیر جماعت علی شاہ علی پوری کے پاس جا رہا ہے، وہ بندہ بھی ٹھیک ہے جو حضرت خواجہ نظام الدین کے پاس جا رہا ہے، وہ بندہ بھی ٹھیک ہے جو مختار کاکی کے پاس جا رہا ہے، لیکن رب اس بندے کو نہیں ملتا جو جگہ جگہ جائے۔ وہ بندہ ٹھیک ہے جو داتا دربار جا رہا ہے، وہ بھی ٹھیک ہے جو مجدد نفسانی کے دربار میں جا رہا ہے، وہ بھی ٹھیک ہے جو بابا کے پاس جا رہا ہے، لیکن وہ ٹھیک نہیں جو جگہ جگہ جا رہا ہے، وہ ٹھیک نہیں جو جگہ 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 جانے والے کو رب نہیں ملتا، اللہ جگہ جگہ جانے والے کو رب نہیں ملتا، رب ایک جگہ پہ جانے والے کو ملتا ہے۔ مرسل مرسل سجل سجل چورا والا چورا والا پیر چوراہی جو داتا دربار کی طرف گیا وہ بھی صحیح ہے، صحیح ہے، واہ واہ، جو داتا دربار کی طرف گیا وہ بھی صحیح ہے، صاحب وہ بھی صحیح ہے، جو مجدد نفسانی کی طرف گیا وہ بھی صحیح ہے، جو بابا فرید کی طرف گیا وہ بھی صحیح ہے، جو خواجہ نظام الدین کی طرف گیا وہ بھی صحیح ہے، لیکن جو ہر طرف گیا، جو داتا کی طرف گیا وہ بھی صحیح ہے، جو بابا کی طرف گیا وہ بھی صحیح، جو خواجہ کی طرف گیا وہ بھی صحیح، لیکن جو ہر طرف گیا وہ صحیح نہیں۔ ہر طرف جانے والے کو نہ خدا ملتا ہے نہ رسول ملتا ہے، خدا رسول اسے ملتا ہے جو ایک طرف جانے والا۔ نعرہ تکبیر، سنیو جا کے جا کے مرابط بنا رہا رسالے، نعرہ حیدری، اسکندر کے چورا شریف، تاجدار چورا شریف، شہنشاہ چورا شریف، پیران پیر بجلی لین واسطے منگلا ڈیم نہیں جانا، مرشد سونا مرشد سونا مرشد سونا مرشد سونا، بجلی لین واسطے منگلا ڈیم نہیں جانا، بجلی لین واسطے تربیلا ڈیم نہیں جانا، بجلی کتھوں ملے گی؟ اپنے میٹر تو، اپنے میٹر تو کتھوں ملے گی جی؟ اپنے میٹر تو بجلی ملے گی، اپنے میٹر تو، یہ بھی یاد رکھو، دوسرے دے میٹر تے جاؤ گے نا تے چوری ہو جائے گی۔ اللہ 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 سونا اللہ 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 اللہ، میٹر میٹر تو لے کے تے تیرے ڈبے تک تار بالکل ٹھیک ہے، بالکل ٹھیک ہے جی، بے شک بالکل ٹھیک ہے جی جی، ڈبے تو لے کے بلب تک بھی تار ٹھیک ہے، ٹھیک ہے، لیکن ویکھ رہے بلب کیوں نہیں پیا بلدا، ہائے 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 ہائے، بلب کیوں نہیں فیوز تے نہیں ہوئے، اللہ اللہ ٹھیک ہے، تار تے ایک اور گل ہے، جے تار درمیان وچ جے تار ہے تانبے دی تے وچ جوڑ لگ جائے سلور دا، سلور دا واہ، ویلے میں تاکے دے جوڑ تے نہیں غلط لگ گیا، ہاکے ہاں کہے جوڑ تے غلط نہیں لگ گیا، کتھوں جوڑ لوایا ہی تو لوائی، واہ کتھوں جوڑ لوائی، او جوڑ ہی غلط لگا ہے اپنی تار نو ٹھیک کر، ہاکے اللہ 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 مگلا تو آ رہی ہے تو ٹھیک ہے، اگے پہنچی تیرے میٹر تک ٹھیک ہے، ٹھیک ہے، میٹر تو تیرے ڈبے تک آئی ٹھیک ہے، ڈبے تو بلب تک آئی بالکل ٹھیک ہے، لیکن پچھوں سے ٹھیک آ رہی ہے اگوں کیوں نہیں روشن ہو رہا، اپنا بلب ٹھیک کر، بلب نو چیک کر، کدی فیوز دے نہیں، کدی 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 بھی ہوتا ہے نا، کدی بلدا ہے کدی بجھدا، ہائے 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 ہائے، واہ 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 واہ، بلدا جی،
ਕਦੀ ਕਦੀ ਪਲਦਾ ਹੈ, ਕਦੀ ਕਦੀ ਪਲਦਾ ਹੈ ਤੇ ਕਦੀ ਪੁੱਜਦਾ ਹੈ। ਉਹ ਕਿਉਂ? ਵਾਹ, ਢਿੱਲਾ ਹੁੰਦਾ ਹੈ ਨਾ। ਹਾਏ ਹਾਕੇ ਹਾਈ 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 ਭਾਵੇਂ ਉਹ 500 ਪਾਵਰ ਦਾ ਵੀ ਹੋਵੇ ਨਾ, ਕਿਉਂਕਿ ਉਹਨਾਂ ਦਾ ਰੋਸ਼ਨੀ ਸਹੀ ਨਹੀਂ ਹੁੰਦੀ। ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਜੀ ਖਲੀਫਾ ਸਾਹਿਬ, ਉਹਨਾਂ ਦੀ ਰੋਸ਼ਨੀ ਕਿਚਨ ਵਿੱਚ ਲੱਗੀ ਹੋਵੇ ਨਾ, ਕਿਚਨ ਜੀ ਜੀ, ਉਹਨਾਂ ਦੀ ਰੋਸ਼ਨੀ, ਉਹਨਾਂ ਦੀ ਗੱਲ ਕੀ ਹੈ ਤੇ 500 ਪਾਵਰ ਤੇ ਲਾਈਟ ਕਿਉਂ ਮਧਮ ਹੈ? ਕਿਤੇ ਤੂੰ ਆਖਿਆ ਤਾਂ ਨਹੀਂ ਗਿਆ? ਅੱਲਾ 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 ਹਾਈ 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 ਮੀਟਰ ਤੱਕ ਵੀ ਠੀਕ ਹੈ, ਅੱਗੋਂ ਵੀ ਠੀਕ ਹੈ, ਬਲਬ ਤੱਕ ਵੀ ਠੀਕ ਹੈ, ਬਲਬ ਫਿਊਜ਼ ਹੈ, ਆਏ ਹਾਏ ਹਾਏ, ਬਲਬ ਜਾਂ ਫਿਰ ਬਲਬ ਢਿੱਲਾ ਹੈ, ਆਏ ਜਾਂ ਫਿਰ ਧੁਆਖਾ ਹੈ। ਅੱਲਾ, ਪੰਜਾਬੀ ਕੀ ਆਜੇ ਧੁਆਖਾ ਗਿਆ ਨਾ ਜੀ ਵਿੱਚ, ਜੀ ਜੀ ਜੀ, ਧੁਆਖਿਆ ਕਿਤੇ ਧੁਆਖਿਆ ਤਾਂ ਨਹੀਂ ਗਿਆ? ਆਏ ਹਾਏ ਹਾਏ। ਫਿਰ ਇੱਕ ਬਾਤ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰੂੰ ਨਾ ਕਿ ਬਲਬ ਮੁਖਤਲਿਫ ਪਾਵਰ ਦੇ ਹੁੰਦੇ ਨੇ। ਅੱਲਾ ਅੱਲਾ, ਬਲਬ ਮੁਖਤਲਿਫ, ਬਲਬ ਮੁਖਤਲਿਫ ਪਾਵਰ ਦੇ ਹੁੰਦੇ ਨੇ, 0 ਦਾ ਵੀ ਹੁੰਦਾ ਹੈ, 60 ਦਾ ਵੀ ਹੁੰਦਾ ਹੈ, 200 ਦਾ ਵੀ ਆਉਂਦਾ ਹੈ, 500 ਦਾ ਵੀ ਆਉਂਦਾ ਹੈ। ਜਿਤਨੀ ਪਾਵਰ ਦਾ ਹੋਵੇਗਾ ਉਤਨੀ ਕਰੰਟ ਲਵੇਗਾ। ਜੀ ਬਲਬ ਵੱਲ ਧਿਆਨ ਕਰ, ਕਿਤਨੀ ਪਾਵਰ ਦਾ ਹੈ। ਇਹ ਵੀ ਨਾ ਹੋਵੇ ਜ਼ਿਆਦਾ ਲੈ ਲਵੇ ਤੇ ਫਿਊਜ਼ ਹੀ ਹੋ ਜਾਏ। ਤੂੰ ਤੇ ਚਾਹਨਾ ਹੈ, ਤੂੰ ਤੇ ਚਾਹਨਾ ਹੈ ਕਿ ਜ਼ਿਆਦਾ ਕਰੰਟ ਮਿਲੇ, ਪਰ ਕਰੰਟ ਦੇਣ ਵਾਲਾ ਜਾਣਦਾ ਇਹਦੇ ਜੋਗਾ ਨਹੀਂ, ਕਰੰਟ ਦੇਣ ਵਾਲਾ ਜਾਣਦਾ ਇਹਦੇ ਜੋਗਾ ਨਹੀਂ, ਥੋੜਾ ਜਿਹਾ ਵੀ ਜ਼ਿਆਦਾ ਮੇਰਾ ਦਿਮਾਗ ਚੱਲ ਜਾਣਾ। ਮੇਰੀ ਗੱਡੀ ਕਿੰਨਾ ਵਜ਼ਨ ਉਠਾ ਸਕਦੀ ਹੈ? ਜੇ ਉਸ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਵਜ਼ਨ ਹੋਵੇ ਫਿਰ ਗੱਡੀ ਦੇ ਖਰਾਬ ਹੋਣ ਦਾ ਵੀ ਖਤਰਾ ਹੁੰਦਾ ਹੈ ਨਾ। ਉਹ ਜਿਹੜਾ ਹੁੰਦਾ ਨਾ ਡਰਾਈਵਰ, ਉਹ ਫਿਰ ਵੇਖਦਾ ਕਿਤਨੇ ਜੋਗੀ ਏ, ਅੱਲਾ ਅੱਲਾ, ਕਿਤਨੇ ਜੋਗੀ ਏ, 10 ਸ਼ੇਰ ਜੋਗੀ ਏ, 10 ਕਿਲੋ ਜੋਗੀ ਏ, 10 ਮਣ ਜੋਗੀ ਏ, 10 ਜਿਤਨੇ ਵਜ਼ਨ ਜੋਗੀ ਵੀ ਉਤਨੀ। ਉਹ ਡਰਾਈਵਰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਜਿਹੜੀ ਗੱਡੀ ਦੀ ਤੌਫੀਕ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਵਜ਼ਨ ਪਾ। ਹਰ ਮੁਰੀਦ ਨੂੰ ਫੈਜ਼ ਮਿਲ ਰਿਹਾ ਹੁੰਦਾ, ਅੱਲਾ ਅੱਲਾ, ਉਹ ਜਿਸ ਦੂਸਰੇ ਨੂੰ ਵੇਖਦੇ ਨੇ ਉਸ ਨੂੰ ਤੇਤਨਾ ਤੇ ਮੈਨੂੰ ਇਤਨਾ, ਉਸ ਨੂੰ ਜਿਹੜਾ ਮਿਲਿਆ ਉਹਦੀ ਤੌਫੀਕ ਦੇ ਮੁਤਾਬਿਕ, ਜਿਹੜਾ ਤੈਨੂੰ ਮਿਲਿਆ ਤੇਰੀ ਤੌਫੀਕ ਦੇ ਮੁਤਾਬਿਕ, ਕਿਤਨੀ ਤੇਰੀ ਤੌਫੀਕ ਹੈ, ਜਿਹੜਾ ਦੇਣ ਵਾਲਾ ਹੈ ਉਹ ਖੁਦ ਹੀ ਜਾਣਦਾ ਹੈ ਕਿਹੜੀ ਕਿਤਨੀ ਤੌਫੀਕ ਹੈ। ਹਰ ਮੁਰੀਦ ਨੂੰ ਫੈਜ਼ ਮਿਲਦਾ ਹੈ। ਉਹ ਬਸ ਬਾਤ, ਇੱਕ ਬਾਤ ਬਾਤ ਆਖਰੀ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰਨਾ, ਹਤੇ ਬਾਬਾ ਫਰੀਦ ਰਹਿਮਤੁੱਲਾ ਅਲੈਹ, ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਆਪ ਦਾ ਕੁੜੀ ਸੀ, ਆਪ ਉਸ ਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗੇ ਇਸ ਜਗਤ ਤੇ ਨਾ ਕੂਆਂ ਖੋਦ ਦੇ, ਉਸੇ ਕੂਆਂ ਖੋਦਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ, ਖੋਦਦਾ ਰਿਹਾ ਖੋਦਦਾ ਰਿਹਾ ਖੋਦਦਾ ਰਿਹਾ, ਪਾਣੀ ਨਿਕਲ ਆਇਆ, ਪਾਣੀ ਨਿਕਲ ਆਇਆ, ਜਿਸ ਆਪਣੇ ਫਰਮਾਇਆ ਉਸਨੂੰ ਭਰਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦੇ। ਔਰ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਦਾ ਮੁਰੀਦ ਹੁੰਦਾ ਮਲਕ ਸਾਹਿਬ, ਅਤੇ ਉਹਨੂੰ ਕਹਿਣਾ ਸੀ ਹਜ਼ਰਤ ਜੀ ਜੇ ਤੁਸੀਂ ਚੰਗਾ ਪੀਰ ਹੈ, ਪਹਿਲੋਂ ਮੈਂ ਮਰ ਗਿਆ ਕਈਆਂ ਨਾਲ ਖੋਦ ਖੋਦ ਕੇ, ਜੇ ਪਾਣੀ ਆਇਆ ਤਾਂ ਉਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਹੁਣ ਦੱਬ ਦੇ, ਜੇ ਨਹੀਂ ਤੁਹਾਨੂੰ ਨਹੀਂ ਚਾਹੀਦਾ ਸੀ ਮੈਨੂੰ ਕਿਉਂ ਤਕਲੀਫ ਦਿੱਤੀ, ਜੇ ਮੈਂ ਥੱਕ ਗਿਆ ਕਈਆਂ ਮਾਰ ਮਾਰ ਕੇ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਨਹੀਂ ਠੀਕ ਹੈ, ਮੁਰਸ਼ਦ ਦਾ ਹੁਕਮ ਹੈ, ਇੱਧਰ ਨਹੀਂ ਤੇ ਇੱਧਰ, ਇੱਧਰ ਨਹੀਂ ਤੇ ਇੱਧਰ। ਮੁਰਸ਼ਦ ਨੇ ਕਿਹਾ ਦਿਨ ਨੂੰ ਰਾਤ ਤੇ ਰਾਤ, ਰਾਤ ਨੂੰ ਦਿਨ ਕਿਹਾ ਤੇ ਦਿਨ ਨੇ, ਫਿਰ ਮੁਰੀਦ ਹੈ ਨਾ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਠੀਕ ਹੈ ਜੀ, ਉਹਨੇ ਨਾ ਉਸਨੂੰ ਮਿੱਟੀ ਪਾਣੀ ਸੁਣੀ, ਜਿਉਂ ਜਿਉਂ ਕਈ ਭਰ ਕੇ ਮਿੱਟੀ ਦੀ ਸੁੱਟੇ ਉਧਰੋਂ ਮਕਾਮ ਬੁਲੰਦ ਹੁੰਦਾ ਗਿਆ, ਉਦੋਂ ਜਿਸ ਖੂਹ ਭਰਿਆ ਗਿਆ ਉਹਦਾ ਵੀ ਖੂਹ ਭਰਿਆ ਗਿਆ, ਜਿਸ ਖੂਹ ਭਰਿਆ ਗਿਆ
خوب بھریا گیا اودا بھی خوب بھریا گیا اللہ تعالی دے انوار اللہ تعالی دے انوار او تجلیات نال رسول دے پیار نال رسول دے عشق نال اودا خوب بھی بھریا گیا اودا دل بھی بھریا گیا میرے دوستو لین واسطے طریقہ چاہیے ہے اپنے مرشد کولو سب کچھ مل جائے سچا یقین ہوے سچا یقین ہوے سچا عقیدہ ہوے تے اپنے مرشد کولو رب ملدا ہے رب دے رسول ملدا ہے دنیا ملتی ہے آخرت ملتی ہے میں عرض کرنا وہ مرشد ہو ہی نہیں سکتا جڑا مرید دی دنیا دا سوار ہے اور آخرت دا سوار ہے مرشد ہے ہی وہ جڑا مرید دی دنیا بھی سوار دے تے آخرت بھی سوار ہے انوے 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 ماشاءاللہ دوستو ہن وقت چنگے ملے پیر کامل اے رب دا بڑا احسان